السلام علیکم منی گوار و براتاں، منی چاروکاں و ہما درا مردم کہ انتظارا بیتگاں کہ کدی انیتا نیمگا چہ اسٹیٹمنٹ کئیت و کدی گپ کلیئر بی۔ اور من ہمے گوشگ لوٹاں کہ من وتا وت دیر کتا انچ روچے سوشل میڈیا چی۔ ما اتکگاں کمو چارتا شتگاں چی کہ من نہ لوٹاں کہ نیگیٹیوٹی منا پدا افیکٹ بکا و پدا من ڈپریشن تہا برواں۔ یک گپے بیتا، ختم بیتا منی نیمگا چی۔ اور دوشی یک وائس ہم سر یونس ءَ شنگ کتگا۔ منی جند وا انچو دلپروش بیتا چیزاں چے، اے گپاں چے مردمانی لاتے کہ منی دلا نہ بیتا کہ انیتا پدا بیائے۔ انیتا پدا بیائے و ہمے کاراں بکاں یا پدا سٹوری بجاں یا پدا ویڈیو ماکاں، پدا مردمانی دیما بیائے، بلے لاتے انچیں مردمانی سپورٹ منا گون بیتا۔ آنی گپ، آنی موٹیویشن، آنی سپورٹ منی واسطہ انچو، شما گوشت کنے کہ منی واسطہ سپورٹ بیتگا، من انچو موٹیویٹ کتگے کہ من بیایاں ایٹ لیسٹ وتی گپا دیما ایر بکناں کہ باندے روچائی مبی کہ انیتا میاری کہ انیتا وتی اسٹیٹمنٹ نہ داتا۔ من لک منت واراں درائیں مردماں کہ وتی نیمگا چہ چاہے منی سپورٹ ءَ گپ کتگے، چاہے منی سپورٹ ءَ گپ نہ کتگے، بلے آیاں کوشش کتا کہ آ اے مسئلہ ءَ سالو بکنا تاکہ مسئلہ دیما مرو۔ ما باز دلا چہ ایشانی باز منت واراں کہ ایشاں وقت کشتا و اے ٹاپک ءِ سرا کم از کم گپ کتگے، چہ شر ءَ گپ کتگے، چہ خراب ءَ گپ کتگے، چہ منی سپورٹ ءَ گپ کتگے، چہ منی سپورٹ ءَ گپ نہ کتگے، بلے ایشاں گپ کتا، وتی ٹائم داتا، اے میٹر ءَ امپورٹنٹ سمجھتگا۔ اور لاتے منی کش و کرے انچیں مردم بیتگاں کہ ایشاں مدام، مدام منی گونا کانٹیکٹ ءِ توکا بیتگاں، مدام منی واسطہ گپ کتگے کہ من ڈی موٹیویٹ فیل مباں، من پدا آ اسٹیپ ءَ چست مکناں۔ و اے گپانی توکا و منی مرچی مقصد ہمے بیتا اسٹوری بنائینگ ءِ کہ من لاتے چیزانی واسطہ معذرت کنگ لوٹاں وتی مردماں، وتی چاروکاں کہ من لاتے انچیں اسٹیٹمنٹ داتا کہ آ غلط بیتگاں، آ بایدے مہ بیتی۔ منی آ اسٹیٹمنٹ اشیں کہ من گوشتگ آ روچی سوسائیڈ ءِ گپ ءِ رند کہ جنک میایاں، بلوچ انڈسٹری شٹ ایں، بلوچ انڈسٹری شٹ نہ ایں۔ من یک انسانے، شما گوشت کنے کہ یک انسان ما چارتا درساں جج کتا و اے منی جذباتی گپ بیتگاں۔ شما ہم اے چیزا بسمجھے کہ یک مردم ءِ سرا انچیں بلائیں گپے بہ بی اور آ چتو وتی ایموشنز ءَ کنٹرول کت کن۔ ما باز سپورٹ کناں و من اگہ سپورٹ مہ کتیں، ما انڈسٹری توکا نیاتکگ اتاں۔ ما باز سپورٹ کناں کہ ادا جنک بیایاں، جنک جب تک نیایاں انڈسٹری توکا، انڈسٹری نہ چلی بے جنکاں چی۔ ما وتی اے گپا پدا زیرگ لوٹاں کہ انڈسٹری خراب ہے، انڈسٹری شر نہیں، انڈسٹری باز شر نہیں۔ انڈسٹری توکا ما باز کار کتا، منا 2 سال ہی، من 2 سال ہی بلوچ انڈسٹری توکا گونا، بلکہ انچو کار منی ظاہر نہیں انگا تک، بلے ما باز کار کتا و انگا بھی کنا۔ من اے چیز ءَ چہ دلپروش وتا کنگ نہ لوٹاں و نہ کہ ما دگہ جنکا ڈیموٹیویٹ کنگ لوٹاں کہ شما دیما میائے، شما دیما بیائے۔ ہرچ مردم یک پیم نہ بی اور بلوچ انڈسٹری سپورٹ بکنے۔ بے جنکا چہ انڈسٹری نہ چلی۔ او ما وا خوشاں کہ جنزاں انگا سئے چار دگہ جنک گوناں اور ما لوٹاں دگہ اکیڈمی ہم دگہ جنک گون بباں۔ و ما وت بھی ایز اے آرٹسٹ بلوچ انڈسٹری باز سپورٹ کناں۔ گڑا اے مسئلہ ہے منی آ اسٹیٹمنٹ ءَ، بزاں منی اے اسٹیٹمنٹ ءَ آ مسئلہ چہ اور مکنے۔ ما شمے باز باز منت وار۔